السلام عليكم الجيمرز، معكم مستر كينغ حمزه. باش تكون في فيديو جديد. كما كتشوفوا اليوم غنلعبوا في اكيناتور 3. كما كتشوفوا اكيناتور نشوف واش كيخدم ولا لا. الا ما خدمش مع الاكيناتور واخد يخدم. المهم دايره اللعبه دايره بالفرنسي، تجي بالفيرسيون فرونسيز. على اليوم غنلعبوا اكيناتور بالفرنسي. غادي نترجم لكم داكشي كلشي اللي كاين اللي ما كيفهمش فرنسيه اللي كيفهمها نقص. المهم دو كوليكسيون دو كود اوكي tu le suis tranquille maintenant merci je suis pas un enfant المهم الدراري قال لك ton personnage a-t-il un rapport avec les génies? non. ton personnage est-il arabe؟ بلاتي الدراري نقول لكم البيرسوناج ديالي. المهم الدراري البيرسوناج الاول اللي غادي نقول هو ادم حمريطه. شوفوا est-il arabe؟ oui. العرب. ton personnage fait-il au milieu de la chanson? non. est-il un youtubeur? oui. habite-t-il en France؟ زعما تيبات في فرنسا؟ لا. تعيش زعما. ton personnage est-il d'origine marocaine? oui. a plus de 18 ans? non. ton personnage change-t-il souvent de couleur de cheveux? probablement. ton personnage? non. ton personnage vit-il avec ses deux parents? oui. s'agit-il d'un personnage de dessin? non. هذا قاسي لخبط. شوف واش غيلقى لينا هذا. لقى دم حمر طال الحمار. والدراري لقاه. الدراري لقاه. لا كي دار الدراري لقى ادم حمريطه يوتيوبر. يا الله ما تحلم اللي غيلقاه. المهم وي برافو عليك اكيناتور لقيتيه. المهم اليوتيوبر. المهم ما عرفتش يوتيوبر بلاتي نفكر رجوي نعاودو نلعبو مع السي اكيناتور هذا نشوف واش غيلقى الشخصيه. المهم غنفكر الشخصيه اللي غنديرو من بعد. غنوعو شويه ماشي يوتيوبر هاد المره. شخصيه من بعد غيكون لاعب كره قدم. المهم لاعب كرة قدم. غنقلبو على شي لاعب صعيب يلقاه. روميلو لوكاكو ديال مانشستر يونايتد. المهم habite-t-il en France? non. دابا هو في مانشستر. algérien? non. il est belgique. ton personnage est-il masculin? oui. a plus de 30 ans? non. tu es un youtubeur? non. est-il réel? oui. tu célèbre نقولوا oui. le domaine? non. au milieu du sport? oui. t'es un footballeur? oui. non. participe alors نقولوا oui. est-il noir de peau? oui. a-t-il joué en équipe? non. est-il belge? oui. l'Olympique? non. footballeur attaquant? oui. même métier? je ne sais pas. a-t-il un petit? je ne sais pas. معايش معاه. joue-t-il actuellement pour le Liverpool? non. milieu de terrain يلا قلنا لك attaquant. porte-t-il du bleu? ne sais pas. يا ربي ما قلنا لك attaquant. a-t-il des cheveux plutôt longs? non. a-t-il beaucoup de cheveux? non. شوف واش غيلقى علينا. الا لقى علينا عميطاط. بلاتي dépense. يس الدراري يس الحمد لله والشكر لله. ما نقدرش نلقى لوكاكو. يس لقى لينا بنتيكي. غنحاولوا معاه مره اخرى نشوف واش غيلقاه ولا لا. المهم est-il joyeux؟
ما يضحكش. Les oreilles noires, oui. Hello, Jo. Ton personnage est connu pour sa force physique, non. قلنا لك non, Liverpool, non. C'est l'anglais, non. قلنا لك belge. Entre, oui, تقريبا. Joueur de la Coupe du Monde, ne sais pas, ما متفرجتش بزاف. Tu joues en Angleterre. قلنا لك belge. Tu Suisse, non. Italien, non. PQ, non. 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 Je suis grandi درجة européen, oui. Oui. Non. Ne sais pas. Non. Ne sais pas. Non. جوج غيلقى علينا ولا لا. إلا ما لقاش مرة تانية ندوزو الشخصية الثالثة. موسى ديمبélé. Non. صافي non on ne continue pas. المهم راه غلبت في هاد اللعبة. واو بزاف. نشوف واش قالك شي. روميلو لوكاكو هو هذا نينت. روميلو لوكاكو. برافو tu m'as posé une colle. صعبت عليك القضيه بزاف السي اكيناطور ياك. المهم الشخصيه الثانيه اللي غادي نقلبوا عليها الثالثه اسمح ليا غيكون هذا غيكون يوتيوبر. شي ميساج الميساج تاع داكشي التليفون. المهم الدراري يوتيوبر ثالث خصكم بين وجهو باش يعرفوا. لي هما دي يوتيوبر يا توينز ياسين الركاد وادم داك ادم الكبير. المهم نو سونتيل واش نقول تلاغابوي. Non. يوتيوبر non. حيت دارو كليب نقول بروبابلومون كليب. تي ان رابور. non ماشي رابور. cheveux bouclés. non. dîner non. oh non. قريبا. قولوا وين non. oui probablement حيت هو كبير بزاف. من ممكن fait-il du milieu de jeux vidéo. non تيدير لي فلوغ. est-il passé à la télé. non. يا ربي هذا يا ربي انا راه راجل بعدا. تي découvert sur YouTube. oui باتينا ديكون. ne sais pas. سنعيش معاه صاحبي. قلنا لك نو. يا ربي تيجي لي بعيد. فيتي لي فيديو sur GTA. non قلنا لك فلوغر. تي البلج. نو راه ماروك. تيل دو لا بارب. نو لا بارب والموستاش اللي ما كيعرفهاش. a-t-il plus de 25 ans. non. est-il d'origine d'Algérie. non. يا قلنا لك Maroc. est-il connu uniquement par son surnom. non il est connu sur YouTube. ton personnage a-t-il de 100 000 abonnés sur YouTube. non. يلا عندهم 40,000 تقريبا. ton personnage est-il le permis de conduire. le permis. oui de le permis. شوفوا واش غيلقى علينا ياسين الرقاد. إلا لقاه يس الحمد لله. ما لقاش. الدراري الحمد لله عطيت التخلاف. on continue. ok Akinator. sait-il chanter. oui حتى الكليب تي شانتي. قلنا لك تي ماروكان. oui tu es youtubeur. oui
Vie avec ses parents. Non, non. Les snaps, non, ما بين. Type porté, non. Milieu, non. Ignek youtubeur. Vidéo comique. Non. Tiens, chanteur, non. A-t-il un frère? Ne sais pas. Généralement, non, de famille. Oui, c'est une regarde. Ton personnage a-t-il souvent eu des rôles comiques? Non, non. نشوفو غيلقى ولا لا. أيوب أكيد يوتيوب. غنحاولو معاه مرة ثالثة نعطيوه فرصة. نعطيوه فرصة. أتاك. ton personnage attaque-t-il avec Willy? قلنا لك إنسان هذا ويلي. A-t-il une voiture? Oui, une Seat. Musulman, oui. Porte-t-il des lunettes? Non, عمري ما تصوروا des lunettes تقريبا. Ton personnage porte-t-il de la mousse? Mais non, قلنا لك 100,000 مرة. Devenu connu grâce à Internet. Internet, YouTube, داكشي صافي بلا. Tu moins de 18 ans. Non, de 18. Plus que 18 ans, gars. Ton personnage change-t-il souvent de couleur? Change-t-il couleur de cheveux? Non. T'es québécois? Oui, قلنا لك مغربي. T'es humoriste? Non. Parle couramment français? Ne sais pas, maman, il m'a de français. A-t-il un iPhone? Ne sais pas. Fait-il partie d'un groupe? Oui. كاين هادي يا توينز لاش نشوف واش غيلقى ولا لا. نو صافي الدراري ما لقاش الشخصيه. on continue. non الياس يا توينز ماما اللي خرجوا الاولين. سفيان تزاني من رغيب برنس كادر سليم سامي حمزه عمر أتاكا. يتقال يا توينز يوتيوبر فلوغر. برافو tu m'as posé une colle. اوكي اذا صافي الدراري غنخرجوا من اللعبه. اذا صافي الدراري كانت ديال الفيديو ديالنا سمحوا لينا حيت الحلقه كانت طويله بزاف راه غير حيت عطيتو الفرص بزاف ولكن ما لقاش الشخصيه ياسين ركاد. لقى لينا ادم حمراء طاحت ساهله بزاف. الدراري انا ما درتش راسي حيت ما عنديش لي زابوني بزاف تا نوصل شي عدد وما اصلا ما مبينش وجهي في يوتيوب اذا ما يقدرش يعرفني. المهم الدراري كنت ديال الفيديو ديالنا ما تنساوش ديروا جيم لاباج فيسبوك وتابوناو في لاشين يوتيوب وديروا لايك لهاد الفيديو. كان معكم مستر كينغ حمزه. بيس عليكم.